خدا داده نعمتم، میوه محبتم، پیغمبر به امتم، بچه جانم. پسر باشی یا دختر، تو هستی جانی پدر، بهری من تو بال و پر، بچه جانم. خدا داده نعمتم، میوه محبتم، پیغمبر به امتم، بچه جانم. پسر باشی یا دختر، تو هستی جانی پدر، بهری من تو بال و پر، بچه جانم. نوری تو چشمانی من، هستی تو نشانی من، منی ای جهانی من، بچه جانم. هستی تو دوامی من، شادی ای تمامی من، بختی بر دوامی من، بچه جانم. بچه جانم، بچه جانم، بچه جانم، بچه جانم، بچه جانم، جان جانم. بچه جانم، بچه جانم، بچه جانم، شیرینی من، دانایی من، خوش زبانم. خواهم کی کلان شوی، عالمی زمان شوی، شخصی با ایمان شوی، بچه جانم. افتخاری من شوی، نامبرداری من شوی، ننگو آری من شوی، بچه جانم. نوری تو چشمانی من، هستی تو نشانی من، منی ای جهانی من، بچه جانم. هستی تو دوامی من، شادی ای تمامی من، بختی بر دوامی من، بچه جانم. بچه جانم، بچه جانم، بچه جانم، بچه جانم، بچه جانم، جان جانم. بچه جانم، بچه جانم، بچه جانم، شیرینی من، دانایی من، خوش زبانم. لا لا لای، لا لا لای، لای لا لا لای، لا لا لای، لا لا لای، لا لا لای. بچه جانم، بچه جانم، بچه جانم، بچه جانم، بچه جانم، جان جانم. بچه جانم، بچه جانم، بچه جانم، شیرینی من، دانایی من، خوش زبانم. بچه جانم، بچه جانم، بچه جانم، بچه جانم، بچه جانم، جان جانم. بچه جانم، بچه جانم، بچه جانم، شیرینی من، دانایی من، خوش زبانم. پیوندی من، باقی امیدم حاصلم، دل بندی من، بختی سفیدم، خوشگلم. ارمان ندارم گر ببینم بختی تو، فرزندی من، صبحی سعیدم، هم دلم. فرزندی من، دل بندی من، شیرینی من. پروردگار از چشم بد دورت کند، آزاده و دل شاد و مسرورت کند. با عفت و
مهربان نورت کند فرزندی من صبحی سعیدم هم دلم فرزندی من دل بندی من شیرینی من از هر بلا و هر قضا امین کند شخصی تو را شایسته ای تحسین کند فرزندی من صبحی سعیدم حاصلم فرزندی من دل بردی من شیرینی من فرزندی من صبحی سعیدم خوشگلم فرزندی من دل بردی من شیرینی من فرزندی من دل بندی من شیرینی من خدا مبارک
پدر ای پیری بر نادل، توی عاشق ترین دل دار. برای راحت روحم به سرداری شوق کن، پناه بازوان تو مرا امید و دلگرمی. تو رحمان مهری آثاری در این دنیای برحمی. پدر خورشید، پدر مهتاب، پدر یک اختر نایاب، پدر ساحل، پدر دریا، پدر چون گوهر کمیاب، پدر باران، پدر طوفان، پدر سر به سه دربار، پدر با بندگی دریا، پدر در زندگی استاد، پدر در زندگی استاد. شبانگاهان که می آیی گه سرد است دستانم، ولی گرم است جمع ما کنار سفره نانم. تو همچو شمع سوزانی چراغ روشن خانم، گلم در قلب و در جانی، منم شیدا چو پروانه. پدر خورشید، پدر مهتاب، پدر یک اختر نایاب، پدر ساحل، پدر دریا، پدر چون گوهر کمیاب، پدر باران، پدر طوفان، پدر سر به سه دربار، پدر با بندگی دریا، پدر در زندگی استاد، پدر در زندگی استاد. بلاگردان من باشی همیشه، جدا از تو دلم آرام نمیشه. تمام عمر من بندی نفس ها به قلب من زده عشق تو ریشه. گلم جانم عزیز آسمانی، توی تنها امید زندگانی. خدا عمر مرا بخشد به جانت، بگیره جان من تا تو بمانی. مادرم تو ببین گل من اشک چشم ترم، گوهرم غم و درد و دلت را به جان میخرم. مادرم تاج سرم، مادرم توی تنها پناه تو
سرورم تو مهری اول و تو مهری آخرم مادرم بالو پرم وجودت مادرم عطر بهار است دلم از عشق پاکت بیقرار است نباشی تو شود تاریک و خاموش همه خورشید و مهتاب و ستاره است دلی تو همچو دریا بیکرانه نوایی اللهایت عاشقانه شده کام من از یادی تو شیرین قدمگاه بهشتی جاویدانه قدمگاه بهشتی جاویدانه مادرم تو ببین گلی من عشق چشم ترم گوهرم غم و درد و دلت را به جان میخرم مادرم تاج سرم مادرم توی تنها پناه و توی یاورم سرورم تو مهری اول و تو مهری آخرم مادرم بالو پرم
خلعتی شاهانه در بر، تاج خوشبختانه بر سر. خلعتی شاهانه در بر، تاج خوشبختانه بر سر. روی تختی کودکانه شیر خندان ناز برور. روی تختی کودکانه شیر خندان ناز برور. ای پسر تویت مبارک، روزی نیکویت مبارک. ای پسر تویت مبارک، روزی نیکویت مبارک. شکر این شیر و شکر را، میوه شمس و قمر را. زیب بخشا با جمالت، دولتی مادر پدر را. شکر این شیر و شکر را، میوه شمس و قمر را. زیب بخشا با جمالت، دولتی مادر پدر را. ای پسر تویت مبارک، روز نیکویت مبارک. ای پسر تویت مبارک، روز نیکویت مبارک. خندونانی مهربانی، بهر مهمانان جانیم. با دفونه ساز و کرنای، با سرودی شاد مانیم. شاد باش از مهر یاران، در بری خوش و تباران. از صفایی ختم صورت، تا شبی کلین بیاران. ای پسر تویت مبارک، روز نیکویت مبارک. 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 روز نیکویت مبارک. سلام عرض میکنم به همه شمایان مهمانان عزیز، خانمان و جنابان، مهمانان و میزبانان و صاحب مالقدر و گرامی. همه شمایان عزیز رو به این درگاه مقدس از نام اهل ولایت شکیر و فو سیدخان خیر مقدم نوریده و تاج بر سر میخورم. دوستان عزیز، پیش از آن که امروز بزم جمشیدی دودرک شیرین ما عمر جان رو آغاز میکنیم، من میخواستم نوبت رو برای مهمانان عزیز، برای دومولای عزیز فریده باشم. یکشان سخنها از طرف دومولو میشود، به حضور نشسته گوش کنید، بعد از اون بزم رو آغاز میکنیم. مرحبا.
آمين. اللهم ربي أنزلني منزلا مباركا وأنت خير منزلين اهدنا الصراط المستقيم. فیض برکت خدا امروزه برکت به خدا عطا کنیم. آمین. الله اکبر. السلام علیکم و رحمت الله و برکاته. امروز که توی پسر حاجی هست، خداوند این توی مبارک بگردونه و همه جمع شدگی را خداوند به سببی که دعوت اجابت کردن و توی پسر بابای حاجی اومدن همه شما را خوش آمدید میگویم. اولا السلام علیکم و رحمت الله و برکاته. برادران، پدران، مادران، خواهران، کسانی که در اینجا جمع آمدن، اولا فراموش نکنیم که همه ما و شما مسلمان هستیم. هر یکی ما و شما در نزد الله سبحانه و تعالی چیکار نکردن در کار؟ یعنی که قرض داریم. باید مسلمان، هر یک مسلمان چی کاری که میکنه، چی عملی که میکنه، چی مراسمی که میگذراند، باید حتما چی باشد؟ اسلامی باشد، شرعی باشد. برای همون خداوند میفرماید پدر و مادر که کلکن راع و کلکن مسئول او رعیته. هر یک پدر و مادر برای فرزندش هم در این دنیا هم در آخرت جوابگو هست. برای همون کوشش کنیم که فرزندا را در راه حق، در راه اهدنا الصراط المستقیم، در راه اسلام تربیت کنیم تا اینکه هم خادم پدر و مادر هم خادم شریعت باشد. مقصد جمع آمدن هر یکی ما و شما در این مراسم توی مقصد این است که دو نوجوان ازدواج میکنن. همه ما و شما میدانیم که هر یک مسلمان وقتی که به بلاغت میرسد، خواه دختر خواه پسر باشد، باید که با نکاح شرعی چکار کند؟ ازدواج کند. یعنی که ازدواج برای هر یک مسلمان چی است؟ فرض است. برای همون پیش از ازدواج کردن باید دختر و پسر تیار باشد تا اینکه پدر و مادر تربیت کرده باشند هم دختر هم پسر را به خاطر آنه که چیکار کنن؟ یکدیگر را فهمن، یکدیگر را احترام کنن، یکدیگر را قدر شناسی کنن تا اینکه خوب باشن، صالح باشن. وقتی که انسان خودش صالح هست، خوب هست، تربیه خوب دارد، حتما چیکار میکند؟ فرزندای صالح، فرزندای خوب، فرزندایی که خادم پدر و مادر و خادم شریعت میگردند. به همون خاطر هر یک پدر و مادر باید کوشش کند که فرزند خود را اقل چیکار کند؟ 5 رکن اسلام را آموزد تا اینه که همون فرزند خداشناس باشد، خدا ترس باشد. برای مقصد امین است که هر یکی ما و شما وقتی که عائله برپا میکنیم، مقصد آن است که فرزند صالح به دنیا آمدن. یعنی که فرزند صالح به دنیا آمدن چی است؟ باید که انسان شخص خودش شکار باشد، هم دختر هم پسر هم زن هم شوهر خوب باشند، صالح باشند، خدا ترس باشند، خداجو باشند تا اینکه فرزند صالح به دنیا بیاید. برای همین میخواهیم که انشاءالله هر یکی ما و شما وقتی که ما میگوییم مسلمان هستیم، برای ما یگان چی ندارد که ما در کجا زندگی میکنیم، در کدام سطح هستیم و چی فعالیت داریم. امر الله از همه امرها بالاتر است. هر یکی ما و شما باید که چیکار کنیم؟ پابند امر الله باشیم. برای همون انشاءالله کوشش کنیم که خداوند چیزی را که امر به حلال کرده است چیکار کنیم؟ تکیه به او کنیم. چیزی را که امر به حرام کرده است از اون دور باشیم تا اینکه فرزندهای خوب شوند. یعنی که فرزندها صالح شوند، آینده پسرها دخترها چیکار کنند؟ خدا ترس باشند، خداجو باشند تا اینکه فرزندای صالح عاجل به دنیا بیایند. بار دیگر این توی مبارک بگردونه. خداوند بابای حاجی را فرزنداش در راه راست، در راه دین الصراط المستقیم، در راه اسلام هدایت بفرماید. خداوند از دامن این دو نوجوان فرزندای صالح، فرزندای عاجل، فرزندای خادم پدر و مادر، خادم شریعت بگرداند. اینا
توی مبارک بگردونه و باب حاجر خداوند عمرش دراز کنه و از خزانه غیبش شفای کامل عاجل عطاش بفرمایه. السلام علیکم و رحمت الله تعالی و برکاته. همه شما خوش آمدید. سلام علیکم. خانه ای که طفل دارد غصه در آن خانه نیست. خانه ای که طفل دارد غصه در آن خانه نیست. خانه ای که طفل دارد غیبت بیگانه نیست. من که از سرخاندان و از صدای کودکان نرخی هر یک خنده اش گوی و وسط دردانه نیست. مهمانان عزیز، مهمانان گرامی، همه شما را به درگاه مقدس خوش آمدید میگویم. از اهل ولایت شکرفو امروز در اهل ولایت شکرفو خرسندی حد و کنار ندارد. شادی خرسندی تنین انداز است. بیایید همه یک جای از جای برخیسته زیر کفکوبی پرموج سببگران امروزه بزم رو زیر صدای کرنه و دایره به تالار و مورود میکنه. مرحبا.
تلاشم کم شکلم آز کلم دردسونی نمان بزن باز کلم تلاشم کم شکلم آز کلم دردسونی نمان بزن باز کلم سگه بیدن کبلن ماز کلم سگه بیدن کبلن ماز کلم های شابلدم حقیق بیدن چوبه شیرین بالا شکر بالا شیرین بالا شکر بالا توی بالا های شابلدم شابل بیدن توی بالا شیرین بالا شکر بالا شکر بالا شیرین بالا شکر بالا توی بالا شابا بیارم توی بالا شیرین بالا شکر بالا شکر بالا شیرین بالا شکر بالا توی بالا شابا بیارم توی بالا شیرین بالا شکر بالا شیرین بالا شکر بالا تو بالا هاشا بودم شما بیارم تو بالا شیرین بالا شکر بالا شیرین بالا شکر بالا تو بالا هاشا بودم شما بیارم تو بالا شیرین بالا شکر بالا تو بالا هاشا بودم شما بیارم تو بالا شیرین بالا شکر بالا تو بالا هاشا بودم شما بیارم یک قرصک زیبای شما برای اهل اولای شاکرف و برای توی بچه عزیزیمون دوستان خوش اومدید همه شما جای خودتون را اشغال کنید و از ما آغاز میکنید دوستان یک تمناتوی بهترین یک تشکر زیاد از نام صاحب روزی برای اهل گروهی کرنه نوازان ستا حسن و وسطان چخور باشد دوستان عزیز خوش اومدید تشکر زیاد برای شما سلامت باشید بار دیگر السلام علیکم میگویم با همه شما دوستان عزیز السلام علیکم مهمانان اول قدر و گرامی السلام علیکم پدران بزرگوار مادران مهربان خواهران و برادران بچه‌ان دین برابر من خیلی شاد هستم که هر یک شما عزیز را با چهره شاد و خندان در سر دسترخوان عیدانه میبینم ما امروز تصمیم گرفتیم یک روز بهترین یک روز فراموش‌ناپذیر در اهل اولای شاکر و فرو با عهده گیریم و برای شما عزیز گذراننده باشیم دوستان عزیز البته در اهل اولای شاکر و فرو انیخترش در اهل اولای برادر عزیزمو دلیور جان امروز خورسندی حد و کنار نداره زیرا جگربند این خاندان دادرک شیرین ما دوسترویه کنمی خاندان امروز در حلقه یاران و پیوندان در نزد نزدیکان در پیش خیش و تباران ختنتویی دارد دادرک شیرین ما عمر جان نام دارد بیاید با افتخارش یک خرسک بلندترین تاجیکانه زنیم دوستان تشکر زیاد میگم برای هر یک شما عزیز که وقتی خدمت خیش را دریغ نداشته امروز در خرسندی اهل این عائله شد و شریک هستید از نام اهل نشست از نام اهل نوار از نام اهل سند برای دادرک شیرین ما عمر جان اولش من میخواستم این روز بهترین این روز خداداد را مبارک بازی کنم و از درگاه الهی پیش از همه برای دادرک شیرین عزیزمو تنسیتی و خانواده را تمنا دارم نیت میکنیم با وقتی پدرشون با وقتی مادرشون و وقتی اوچه و بابایشون یک شخصی برامند شده با اویر هستند یکی از بهترین یکی از نکنومترین فرزند شوند برادر عزیز ما دلیور جان کنی اکوی عزیز ما دلیور جان بجور شدم بیایید نزدی ماما بیایید اکوی عزیز من شما سخن نمیتیم نترسید پیشی ماما بیت شو با افتخار همین شخص میخواستم دوستا اگر
بی‌ملال باشد. بار دیگر یک تا کفی بلندی توی نزنید. برادر عزیز، از نام اهل نشست، از نام پدران بزرگوار، از نام مادران مهربان، از نام خواهران و برادران، از نام اهل نوار، از نام اهل سند، برای شما این روز بهترین رو مبارکبادی میکنم. امروز فرزند شما توی ختنه سر داره. نیت میکنیم امروز خداوند بزرگ برای شما مناسب دیده است که اولین توی فرزندتان رو دیده باشید. به هر یک جوان مرد تاجیک مناسب است که دو بار در این حیات توی شود. یک بار ختنه سر شود، بعد از آن شه داماد شود. نیت میکنیم پس از یک شان سالها، پس از 18 سال، پس از 20 سال این فقط شما حل میکنید و خلاص. نیت میکنیم باز انا میخواد اهل نشست سرجم شده در توی عروسی دامادی فرزندتان اشتراک کنید. نیت میکنیم و وقتی شما فرزندتان شخصی برآمد شده به وای رسد، این روز بهترین رو از نام اهل نشست بار دیگر برای شما مبارکبادی میکنیم. نیت میکنم فرزند عزیزتان عمر جان آبروی اعتبار شما شود، نامبردار اهل ولایت شما شود، عمر دراز، رزق فراوان داده باشد. خداوند بزرگ برای فرزندتان بار دیگر تویتان مبارک شود. برادر عزیز تشکر زیاد. از نام برادر همه شما دوستان عزیز مهمان قدر رو به این درگاه خوش آمدید میگویم، زیرا صاحبان توی بحری مهمانان شما میگویند ای آن کسی که مهمان ما درگاه ما بر تو گشاده، ای آن کسی که مهمان ما درگاه ما بر تو گشاده، تو لک بیا با دل صاف هم مهر ما گردد زیاده. یک برده اینانی که دارم برای دسترخوان گذارم، خود بر زمین بنشینم اما مهمان رو بالاشی دادم. ولی مهمانان عزیز جای شما از همه بالا است و از همه زیبا. بار دیگر همه شما را خوش آمدید. نوریده و تاج بر سر میخوانم. امروز طول یک چند ساعت‌های خوشبختی اهل این عائله در خدمت شما هستیم. نام من فردوس اکرام و دوستان عزیز، من میخواستم یک چیز رو برای شما گفته گذارم که برای خاطرمان، برای خوشرقصانه، برای جالب گذراندن همین بعضی باشکو اینجا یک گروه اهل صنعت و هنر تشریف آوردن که البته برای آنها گفتنی هستم آواز شما را زیسر جهان میشنویم، با گوش دل و زیگوش جون میشنویم. آواز شما از زیباقی گلزار از چشه بزم بلبلان میشنویم. دوستان عزیز، من میخواستم بینداری اهل عائله شاکر و فرا برای نواربرداران کسبی رسونیده باشم. تشکر زیاد میگم که روز بهترین، روز خاطرمان، روز تاریخی این عائله رو به نوار میگیرید. تشکر زیاد میگم برای برادران عزیز در خدمت هستید. البته دوستان عزیز، من لازم میخواستم باز هم زیر کفکوبی و فرمان شما بزم همین روز رو کشاده گفته اعلان کنم. یک قرصکی تاجیکی میزنیم دوستان، بزم کشاده است. استراحت خوش برای شما. در خدمت شما الهام جان صدیق حسین. مرحمت. منظرت میخواهم دوستان، برادر عزیز ما حافظ ممتاز از اسفر شهر در خدمت شما هستند. الهام جان صادق دوستان، مرحمت در خدمت شما. تشکر زیاد، یک جان تشکر برای قرصکای شما. اینجا نگفته نمانیم دوستی عزیزی من فردوس اشرکی اشری پیتر در اینجا در حضور ما و شما هستند. خوش آمدید میگم دادری عزیز. Очень талантливый человек, певец, ведущий, ну, конечно, самый талантливый человек. Я قرصک برای شما. خسته نباشید. خداوند کند که در خدمت مردم تاجیکی ما باشه. زنده باشه Фирдавс جان. Хайди, Лиор. Вот о чем мы с тобой давно говорили, вот сбылось. Мы сегодня здесь с твоими друзьями, с твоими родителями, с твоими детьми, конечно. شاه پسر خدا عمرش دراز کند. توی مبارک باشد برای اهل عائله شما. از نام اینجا برادر نزدیکی من نگفته نمانم دو الهام اینجا حضور دارد. یکی دادری ردنوی خودت است، از نام اهل عائله تو، از نام پدر مادری خودت، از نام همه خیل یار دوستان که اشعار دور نزدیک در این مرپریتی تو حضور دارن تبریک میکنم. تو یک برادر خودم هستی، هم با زبان خودم میگویم توی مبارک باشد. از نام الیاس جان، از نام یار و دوستان مادر عزیز، توی نیبره ها مبارک باشد. خداوند کند که نیبره چوب عمری دراز شد. حضور نیبره، ایبره و چیبره شم بینید. همه وقت درگاه شما با همه خیر دسترخوانی پرنور باشد. از پیتر، از مسکو، الهام جان من از نامت گفتم. همه وقت درگاه شما با خرسندی باشد، شادی باشد. مهمانان عزیز، از نام اهل عائله دیلیار جان هر یک شما را خوش آمدید. نوری دیده تاج بر سر گفتنی هم همراه دوستی عزیزم ما بسیار پلانا کرده ایستاده بودیم. من همین روز نصیب بود است
در یک سری دسترخوان همراهی اهل اویلا از همراهی اهل مردم تاجیک یار و دوستان ما در اینجا حضور داریم. بسیار امیدوارم که یکی توی خودم رو ببین بشد. خورسندی شادی میکنیم. از الیاس جان، از دادر خودت الهام جان، از مادر پدر یکی با من اینجا الهام جانی ما هستن. از خودم بار دیگر تبریک میکنم دادر عزیز. فرزندای تو همه وقت خوشبخت باشد. Вот что ты и достиг в жизни, я желаю, чтобы они достигли и больше достигли. یک قرصک میزنیم برای خاطری سرچه توی. خوش آمدین دوستان عزیز. یک قرصک شما سر بلند باشتان. دیلیار جان مرحمت همراه مهمانا گذشته شنیدان یک چند سروده گوشمگرگی میخونیم برای شما. اشتهای صاف استراده خوشتمانه دارم. Огромное спасибо нашему администрации ресторана «Жемчужина» за такой теплый прием. سرودا میخونیم برای مادر عزیز، برای الله‌های شیرین مادر عزیز. خوش آمدید بار دیگر. سرودا بهری شما. مرحمت. به نازم قلب پاکت مادر من بگردم دور خاکت مادر من به نازم قلب پاکت مادر بگردم دوری خاکت مادر من بگردم دوری خاکت مادر من شما بگردم دوری خاکت مادر
عزیز همه وقت خداوند کند عمر شما دراز باشد سری فرزندای خود و دعاگو باشید بار دیگر توی نیویرا فرزندای شما مبارک باشید خوش آمدید نوری در تاج بر سر میخوریم اشتهای صاف دوستان عزیز یک چند سردا میخوریم برای شما مرحبا صافی مگر از بزمی حیا در زده ای باز آتش بدلی شیشه و ساغر زده ای باز زلفی پریشان زده ای شانه نداره بر دفتری دلها زوچی بستر زده ای باز زلفی پریشان زده ای شانه نداره بر دفتر دلها زوچی بستر زده ای باز زیتابی عرقیشم بر کل بیما کشیدی گر زدی باز چشمش ای سرمه چرا حلقت این دور زده ای باز بی دل زی فروغی گوهری بزمی جهان تا دامن به چراغی مهو اختر زده ای باز بزمی جهان تا دامن به چراغی مهو اختر زده ای باز دامن به چراغی مهو اختر زده ای باز دامن به چراغی مهو دیگر زده ای باز
نمی آیی دوباره ماهی دیگر شد چرا نمی آیی برنده های مهاجر بلا نبرگشتن دوباره چه سر شد چرا نمی آیی دوباره ماه بدر شد چرا نمی آیی دوباره ماهی دیگر شد چرا نمی آیی برنده های مهاجر بلا نبرگشتن دوباره چه سر شد چرا نمی آیی برنده های مهاجر بلا نبرگشتن دوباره چه سر شد چرا نمی آیی پیاده باز آمد گلی پیاده به منزل پیاده باز آمد نام برفتن چقدر شد چرا نمی آیی دوباره ماهی دیگر شد چرا نمی آیی برنده های مهاجر بلا نبرگشتن دوباره چه سر شد چرا نمی آیی دوباره ماه بدر شد چرا نمی آیی دوباره ماهی دیگر شد چرا نمی آیی برنده های مهاجر بلا نبرگشتن دوباره چه سر شد چرا نمی آیی همان ستونی بلنده وطن بود نامش همان ستونی بلنده وطن بود نامش به استخوانی پدر شد چرا نمی آیی دوباره ماهی دیگر شد چرا نمی آیی برنده های مهاجر بلا نبرگشتن دوباره چه سر شد چرا نمی آیی برنده های مهاجر بلا نبرگشتن دوباره چه سر شد چرا نمی آیی مبارک باشد توی فرزندان شما مادر عزیز سلام باشتم خداوند کنه که درگاه شما همه وقت خیلی خرسندی و شادی باشد سلام باشتم مادر عزیز برای مادرای مهربان و پدرای غمخوان یک قرصکی بلندی شما سلام باشتم مادرای ما خوش آمدید میگویم با دو سوی دیگر میخونیم برای شما سلام باشتم برات الهام جانی عزیز برادر نیست دویمش دنیا گذارم بشه باشم برات
راه اگر بسته است پای اگر خسته است غمگین مشو خدا هست خانه ویرانه شد مثل غم خانه شد خیش بیگانه شد غمگین مشو خدا هست اصلا بگو خدا را تا کجا روانه ما همه بندگانه بخشیدنی خطا را ما نیز نیتوانه خدا کی فرماید با هم شبیم باید کاری وفا زی دستی هر را کس نآید بشونم بشونم بیا نفس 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 حرفی مرا بشونم بشونم بیا جان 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 شعری دریا رو بگو چیست شکستنی عشق و باوریم عزیزترین دلم تو باشی این کافیست بشونم بشونم بیا نفس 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 حرفی مرا بشونم بشونم بیا جان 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 شعری دریا رو بگو چیست شکستنی عشق و باوریم عزیزترین دلم تو باشی این کافیست نشود غمگین مشم خدا هست انتظارت نبود در کنارت نبود در بهارت نبود غمگین مشم خدا هست احسن بگو خدا را بچه را چونانه خسته و ناتوانه ای بچه را همیشه مانا مهربانه خدا کی بخشاید با هم شبین باید کاری وفا زی دست هر را کس نآید بشونم بشونم بیا نفس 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 حرفی مرا بشونم بشونم بیا جان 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 شعری دریا رو بگو چیست شکستنی عشق و باوریم عزیزترین دلم تو باشی این کافیست بشونم بشونم بیا نفس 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 حرفی مرا بشونم بشونم بیا جان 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 شعری دریا رو بگو چیست شکستنی عشق و باوریم عزیزترین دلم تو باشی این کافیست سرود و خواهش برای شما میخوره برای الهام جانی عزیزی منم از دنیا گذران دنیا گذران آه کاری دنیا گذران دنیا گذران دنیا گذران آه کاری دنیا گذران خوشبیر شده ای یاری جوان با نغمه سرای دل عاشق سران خوشبیر شده ای یاری جوان با نغمه سرای دل عاشق سران دیگر عمری جوان میگذرد گل میگذرد موسمی گل میگذرد با شش تا و کاری مازی گل میگذرد این سال گذرد سالی دیگر باز آید با سالی دیگر عمری جوان میگذرد با سالی دیگر عمری جوان میگذرد دنیا گذران دنیا گذران دنیا گذران دنیا گذران آه کاری دنیا گذران خوشبیر شبه ای یاری جوان با نغمه سرای دل عاشق سران خوشبیر شبه ای یاری جوان با نغمه سرای دل عاشق
عاشق سرا چی داند که شد مرد غریب بیگانه غریب و ملکی بیگانه غریب بیمارم و بیکسم نه درمان طبیب کو مادر و دادر که دعای خانه بیگانه چی داند که چی شد مرد غریب بیگانه چی داند که چی شد مرد غریب من مسعودا بهشما نازی من نور شیح رازی من نازی من نور شیح رازی من یا بازی من هم شوخ و هم تنازی من بخواب میدهی خوابی دراز مخوابه میگردی اراز خوابی دراز و خوابه می کردی اراز تدبیری خوابه می کاش بشود بهاری روز دراز از سلام میدهی جواب سلام میدهی از سلام میدهی جواب سلام میدهی اصل بیلال گوشه فقط بخواب میدهی کبوتری یا بیبری یا به گلستان دلم میبری
کبوتر یا کی پری یا به گلستان دلم میبری دلم میبری آن تو کبوتر یا کی پری یا به گلستان دلم میبری آن تو کبوتر یا کی پری یا به گلستان دلم میبری آن تو کبوتر یا کی پری یا به گلستان دلم میبری چشم تو جام شراب منه آمده اهل تو رنج و عذاب منه آمینه چشم تو جام شراب منه آمینه اهل تو رنج و عذاب منه جونم زی دستت آتیش گرفته مهر تو از دل بیرون نرفته جونم زی دستت آتیش گرفته مهر تو از دل بیرون نرفته قلب من درای تو میزنه آمینه قلبکون بی قلبی من میشکنه جونم زی دستت آتیش گرفته مهر تو از دل بیرون نرفته جونم زی دستت آتیش گرفته مهر تو از دل بیرون نرفته لیل مفتون زراز تو جان غرق نیازی تو رازت کن بیگوشی من این بنداز نازی تو آمینه نامی تو در آن دلای منه آمینه بیت تو دلای جون منه جونم زی دستت آتیش گرفته مهر تو از دل بیرون نرفته جونم زی دستت آتیش گرفته مهر تو از دل بیرون نرفته
دلش برای شما ناله کنم نمیشه خندان بودم همیشه درد دل آزاره دوام دوام بپیشه ناله کنم نمیشه خندان بودم همیشه چکی چکی باران بین شتر شتر نمیشه ای یار بیا دلدار بیا دلم رو بودی تو یاد بیا ای یار بیا دلدار بیا دلم رو بودی تو یاد بیا بیا خرسندی میکنم دوستان عزیز سری را بذارم جا بلا شیطون خودم دشمن جون خودم آی گلی خوشگلی ها دل دامون خودم دل دامون خودم بلا شیطون خودم دشمن جون خودم آی گلی خوشگلی ها دل دامون خودم ماه دل دامون خودم میکشی بر سرم ای گلی نیلو فرم ای همیه باورم آره میدونی از همه عاشق سرم بلا شیطون خودم دشمن جون خودم آنگل خشک میام دل دامون خودم دل دامون خودم بلا شیطون خودم دشمن جون خودم آنگل خشک میام دل دامون خودم دل دامون خودم
آشیناش به دام اون اسیرم دختری تهرانه نگو لباش گله اناره حسن تا با گاز اوش عشق و صفا میباره دختری رونی مثل گل شرنگ و روی داره نگو که هرچی بزنی نگو لیموی داره دختری رونی مثل گل شرنگ و روی داره نگو که هرچی بزنی نگو لیموی داره ماشالله ای مردیمه تی زنگ زدم به تیشه دوست دارم همیشه تو گلی یا ریزه ریزه اونقدر بالا نمیشه حالا کلنگ به تیشه دوست دارم همیشه تو گلی یا ریزه ریزه نمکی بالا نمیشه دلم من بردی بالا چقاره توزی حالا زلفت شونی کردی همه دیوونی کردی زنگ زدم به تیشه دوست دارم همیشه تو گلی یا ریزه ریزه اونقدر بالا نمیشه حالا کلنگ به تیشه دوست دارم همیشه تو گلی یا ریزه ریزه نمکی بالا نمیشه حالا من کشتی و بلاشم صدای اون ناز و اداشم همه میدونم که اطلاعی قسمت من باشی الهی هرچی بهت میگم نگی بهونه دیدم اونو 100 سال بیشم از این خونه خیلی دوست دارم خودت میمونه دیدم اونو 100 سال بیشی من میمونه زنگ زدم به تیشه دوست دارم همیشه تو گلی یا ریزه ریزه اونقدر باران نمیشه حالا کلنگ به تیشه دوست دارم همیشه تو گلی یا ریزه ریزه اونقدر بالا نمیشه سرود موقع بعد از اون فهمی رفشار کنم Kargalar uçakır eylik Marlani buyga Marlani buyga Biki kuşni havlasızli İkem sintizor İkem sintizor Biki kuşni havlasızli İkem sintizor İkem sintizor توتی خوشلی حالسینی ای کلام از انتظار ای کلام
سرودای تاجیکی بود از مرمر. ناز کن ای ناز کن ای نازنی ناز کن ناز کن ای ناز کن ای نازنی ناز کن چرخ بزن رقص کن ای نازنی ناز کن ای چرخ بزن رقص کن ای نازنی ناز کن ناز کن ای ناز کن ای ناز گل ناز کن ناز کن ای ناز کن ای ناز گل ناز کن خوش خد و ابرو کمان ای بوت بارک میاد یار طرفشانی لعل و لبانت شکر یارکی دلجوی من دخترکی سالی دلبر شیرین من بیا با پهلوی من یارکی خطلانی بیا بشین در برم ای گل مهروی من لای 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 Стройная и симпатичная, осанка аристократичная, талантливая и тактичная, умеет классно рисовать, но вот беда, характер непростой, где надо дня каприз очередной. Ой-ой, никак я не могу ее понять. Мне так и хочется сказать: девочка, стоп, не надо путать шалахом с лампадой. Под окнами твоими серенада звучит от сердца моего. Девочка, стоп, не надо, поверь же мне, я парень, то, что надо. Хочу я быть всегда с собою рядом, дыханием, сердцем твоего. Я не думал, да и не гадал, легко влюбился, сам не ожидал. Она явилась снегом в жаркий день, с тех пор я словно ее тень. Но вот беда, характер непростой, где надо дня каприз очередной. Ой-ой, никак я не могу ее понять. Мне так и хочется сказать: девочка, стоп, не надо путать шалахом с лампадой. Под окнами твоими серенада звучит от сердца моего. Девочка, стоп, не надо, поверь же мне, я парень, то, что надо. Хочу я быть всегда с тобою рядом, дыханием, сердцем твоего. Девочка, стоп, не надо путать шалахом с лампадой. Под окнами твоими серенада звучит от сердца моего. Девочка, стоп, не надо, поверь же мне, я парень, то, что надо. Хочу я быть всегда с собою рядом, дыханием, сердцем твоего. Хочу я быть всегда с собою рядом, дыханием, сердцем твоего. برای صاحبای توی میخونه. ای عزیز صاحبی تو بحری خدا خندت ازم. ای عزیز صاحبی تو بحری خدا خندت ازم. شاد و خورم بینموده دل ما خندت ازم. شاد و خورم بینموده دل ما خندت ازم.
اکی دلی یار دولت بسره 130 ساله شود عمر جان گل پیسره انشاءالله نزدیکان و دوستان خورسندی کند در توی عروسی و دامادی پیسره بله بارکالله های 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 نازی من ای گل غنچه همراز من ای نازی من ای گل غنچه همراز من ای بیا تو ماه و رازی من ای امشخو هم تنازی من بیا تو ماه و رازی من امشخو هم تنازی من بیا تو ماه و رازی من نازی من نازی ناز ناز نازی ناز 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 نازی ناز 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 نازی ناز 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 صاحبی تو بهر خدا خندت ازم شاد و خورم بینمود دل ما خندت ازم شاد و خورم بینمود دل ما خندت ازم خارکوز بوی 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 خارکوز بوی بوی خارکوز بوی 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 خارکوز بوی بوی
سرگودیم شب مهمانی من است آتشی گرمش بر جانی من است سر بر جانم همین شعر زبانم ای سر می روانم همین آرام جانم مبارک الله Дорогие друзья, уважаемые гости, тут попросили меня поговорить на русском языке. Так уж и быть, как говорится. Постараемся для вас общаться на разных языках, потому что сегодня не только таджикская свадьба, это международная свадьба, я бы сказал. Потому что, когда вы еще увидите, чтобы таджики далеко от дома, в несколько тысяч километров, сыграли такую огромную зажигательную свадьбу, чтобы собрали всех таких самых близких, самых родных друзей. Дорогие друзья, настало время для того, чтобы я на эту сцену пригласил виновников сегодняшнего торжества. Потому что семья Шакировых, а именно Дилияр Ака и Рухшон Апа вместе со своими родителями, Хола Азизиму, Афай Азизиму, Тутижун Хола, Амаки Азиз, дедушка нашего сегодняшнего именинника, я бы так сказал, сегодняшнего нашего Туйбала, Хожи Дадоджун, Падари Бузургвурж, дедушка нашего молодого принца, я бы сказал, сегодня здесь присутствует. Настало время для того, чтобы вы вышли на сцену, для того, чтобы поздравить своего замечательного, своего внука с этим замечательным днем, чтобы вы поприветствовали своих гостей. Дилиорако Ильхомако. Ильхомако. Мне кажется, он меня не слышит. Может, я достаточно тихо говорю, из-за этого, нет? Друзья, давайте на сцену приглашим семью Шакировых. Есть такие люди? Меня слышат они, нет?
Хола, давайте с вас начнем. Рушонапа, твой мубарак шава. Хола. А где Делиорако? Где он? Ильхом Джонако, давайте вместе с отцом на сцену выйдите, пожалуйста. Вместе с замечательной дедушкой нашего Умарджона на сцену выходите. Потому что настало время для того, чтобы вы поприветствовали своих гостей. Поздравили своего замечательного племянника для вас. Ино, Доньорако, خوب شد است. کنی دلیوراکو کنی دلیوراکو. Он, мне кажется, убежал. Он попросил в начале нашего торжества не давать ему слова. Я ему сказал хорошо, но мы видим по-своему этот день. Поэтому давайте Делиорако на сцену. Брат мой, как ни крути, тебе придется говорить. Я тебе не обещал, что я тебе не дам слова, но тут уж видишь, гости просят, как говорится. Где Доньорако теперь, куда он делся? Бахромако кто? Где они? Доньорако, Бахромако. Все самые близкие, все самые родные. Где Шахзод? Шахзод. دوستان عزیز مهمان قدر من از همه شما خواهش میکنم یک لحظه به طرف من توجه کنید همه یک جا از همه شما خواهش میکنم برای این آدمان خوشبخت نگاه کرده نیت کرده یک قرصکی بلندترین تویانه بزنید نیت کنید که خداوند بزرگ هر یکی ما و شما را نیز برنامه روزهای بهترین برنامه روزهای خرسنده مناسب دیده باشه پدران بزرگوار اهل اولای شاکر و مادران مهربان با اهل شمایان عزیز میگویم بخت بارباران فرزندانتون نبیرگانتون مبارک شود و لازم من میخواستم اگر از پدران بزرگوار اجازت باشد سخن را از مادران شیرین آغاز کرده باشم اولای نومان و فوی هم اینجا قرار آمدم خوش آمدم میگویم بهر این دو اوله میگویم این روز خوشبختیه عمرجان دخترک شیرین ما مبارک شد نه شوخ پسر امروز روزی توی داره من گفتنی هستم برای انمی شوخ پسری نازنین امروزه دنیارکو همینجا بیستید نزدی من بیستید من باوری دارم که انمی ثبتایی که برادران عزیز میکنم پس از یک چند سالها دخترک شیرین ما عمرجان میبیند و خرسند می شود من برای عمرجان که امروز شاهنشاه امروز است گفتنی هستم جان پسر نخل جوان باش زب دوستان میوه های شکرینده از تو امیدم کلان رس به قدر نورسی تو بر کمالاتت رسی دان که دور نورسی توست دور امتحان یک جوان شب که بین خلق بالا کرده سر با سرافرازی پدر گوید که من دارم پسر وقتی فرزندتون مبارک شود برادر عزیز دلیارجونکو عمرجان شخصی برای من شود مثل همین پدران پدر شود میگویم الهو شهداماد شود و باز انا خیلی اهل نشست سرجم شده در توی عروسی دامادی این دخترک شیرین اشتراک کرده باشیم اگر از پدران بزرگوار اجازه باشد من میخواستم سخن را از مادران شیرین آغاز کنم از کی آغاز کنم از مادران عزیز شاعر میگوید از ثروت و زیورت گر بر فلک زنم سر تعظیم میکنم بوز در پیش پای مادر مرمند مادر عزیز السلام علیکم مهمانای از دور نزدیک آمده اولا من شمایان را به این توهی نبیرم و نبیرم و آمدتان شمایان را خوش آمدیتان میگویم الهیم دایم همه خیل تویانده باشیم پدر و مادرش به همه وقت آچه و باباهاش به من همین توتی جان همین قکره تویای خوشرو کسادیان الهی خدا عمرشون دراز کند تن جانشون ساخت کند جای مشارح به زیر کرد ما البته این کس ما همه وقت خرسندیم دعا میکنیم الهی با ویم
رخشانه هم عمرکاش دراز شود، بچه هاش همه سالم باشد، دعای ما صحت سلامت گردد، خجینش که هر داشان دایم سری همین بچه ها سربان باشند، دولتکای پیری بیانند، پیرکای خانه‌کای خدا و رفته آمده دعاگوی همین فرزنداشان شوند. الهی من امروز همه آمدیم، همه ما خرسند، من شادی کرده، بچه های همشه دیده به حد ما خرسندیم. خوش آمدیتان مهمانای عزیز ما، خوش آمدیتان. خوش آمدیتان یار دوستان، خوش آمدیتان رحمت های کلام، خوش آمدیتان. هزار رحمت شما داده جان، توتی جان، دلیار جان، همه داده رکاش دویم سلامت و بردم. رخشانه جان شیرین، دختر شیرینم، الهی 100 ساله شو سمیر جان و کلین کن، دخترات جایوته با نمیتین تویای نقص کنیم الهی. دویم سلامت و بردم باشتم. یک قرصه بلندترین شود به خاطر گفته‌های مادران شیرین، مادران بزرگوار. نیت میکنیم شما نیز به وقت فرزندان و نبیرگان و ابیرگان میسین امروزه صحتمند و سلامت باشید، زیبا باشید، همیشه دعاگوی و راهنمای فرزندان و نبیرگان باشید. تشکر زیاد میگویم. ساعت و احسان میخوانم برای سمانسوی نیکسان، همیشه نورانی باشید. ساعت و احسان مادران عزیز. اینجا بیبی جان عمر جان حضور دارند. من از میخواستم دوام سخن را از مادر کلان توی بچه عزیز ما دوام دیم. مرحبا. السلام علیکم همدیاران عزیز، خواهر و دادران مهربان، مهمانان از رو نزدیک آمده، همه شمایان را به توی فرزندان نیورتوی هم فرزندانم فرزندش همه شمایان را خوش آمدیتان نوری دیده تاج سر میگویم. من همه شمایان وقتی خود را دریغ نداشته، همه تا از شهر دور، از سن پتربورگ، از مسکو، از نیژنیورتس، از تاجیکستان، حاجی اکاهام، رحمتوی کلام، رحمت پجا رحمت همه شما وقتی خود را دریغ نداشته آمدتان، خوش آمدیتان نور دیده تاج سر. تشکر زیاد میگویم مادر مهربان برای سمانسوی نیکتون. ساعت و احسان میخوانم. البته قرصکوی پروموشنی که از طرف اهل نشست صدو میدهد به خاطر گفته های مادران عزیز است. شاعر بهوده نمیگوید مادر دیگر است، بوی مادر دیگر است. مادر دیگر است، بوی مادر دیگر است، محبزه بست اما روی مادر دیگر است. صد کوکل در روز یور یک سو، یک طور سفید موی مادر دیگر است. مادران عزیز با وقتی فرزندان صحتمند و سلامت باشید. تشکر زیاد میگم. بار دیگر قرصکوی بلندترین از طرف اهل نشست به خاطر شما عزیز. از زنده و سلامت باشید. تشکر زیاد میگم. این لحظه من میخواستم برای پدران بزرگوار، شاهزادان خاندان که اینجا از کنار چپ من دل به نزدیک قرار دارند، من لحظه میخواستم سخنهای بهترین را از پدران بزرگوار، پدر عزیز یک قدم پیش ببرید. از شما خواهش میکنم. فرزندتون نبیرگان اتون برای شما میگوید ای پدر جان نور زیایی بر سرم دولت پیری بیرونی پشتیبانتون منم. مرحمت پدر عزیز، تمنای شما برای جگرمند خویش. مرحمت. سلام علیکم برادران، خواهران، دادران، دوستان، یار دوستان، مهمانان عزیز. اولا همتون خوش آمدید به این درگاه. این درگاه درگاه مقدس است. این درگاه چقدر که ما میگیم حاضر به درگاه ارزان رخشانه حساب می شود. بنابراین همه شما را اول خوش آمدیتان میگویم. همینجا نیت کرده آمدیتان، همین خانه تبریک میکنم که آمدیتان. به شما صد و تشکر. دیگه اینکه من فرزندی دویم پسری یعنی رخشانه، من امروز روزی ختم تویش ما به این جوان، به این کودک نوزاد که امروز روزی ختم توی آن است، سلامتی بر دوام، تن صحت، خاطر جمع خدای پروردگار و آینده اله همین جوانی با عقل و تمیز، جوانی پرقوت به مانند چخیلی که میگن نامش که عمر جان است. عمر این در کتاب قرآن آمده است. آدمی بسیار
دلیل با قوت پردام بسیار آدمی میران بریم ما میخوایم که اینم همین باید شود دیگه این که همه شما تنی شیطه خاطری جمع باشد همیشه سلامت باشتون نیت کرده آمدتون کدام نیت که آمده باشتون خدا نیازتون جامعه عمل پشاند همین خانواده همیشه سربلند باشد فرزنداش کلان شود و ما پدر و مادرش و اهل جمعیت به خدمت‌های بین‌المللی کند همتون رحمت شما ایتون وارد دیگر تشکر زیاد میگم پدر بزرگوار برای سمنانسوی نیکتان سطح و احسان میخونم همیشه شخصیتون خانواده پند و نصیحتگری فرزندان و نبیرگان و ابیرگان باشه خداوند بزرگ برای شما عمری دراز داده باشد همیشه دعاگو باشه تشکر زیاد میگم ای پدر ای قبلگو همگنج یک توی هم توی ای پدر ای قبلگو همگنج یک توی هم توی قوت جان و دل و همچشم بینو هم توی جز دعایت ثروت را من نخواهم در جهان دولتم گویم دعایت چون که دنیایم توی میگویند فرزندانتون و نبیگرانتون برای شما پدر بزرگوار تمناسوی بهترین از طرف شما مرحبا رحمت السلام علیکم مهمانان السلام علیکم مهمانان ادرو نزدیک اومده اما تمام خوش آمدیتان برای توی نبیره ما چخیلی که آرزویی داشته باشتان چخیلی که نیت کرده اومده باشتان همتون نیتون به خدا رساند دلویم همیشه خرسندی همتون خدا رساند برای کارتونت آمده کارتونت خداوند عددش کم نکنه رحمتای کلان سلامت باشید رحمت خدا فردوس مبارک تشکر زیاد میگم برای پدری البته میتیم همه سخن میتیم من هیچ جا نرفتم ولی بلیتم فقط پگاوه خاطر نشید امروز من در خدمت شما دوستو البته برای پدر بزرگوار یک تا قرصکی بلندترین زنید من با فکرم همه دستش خالی است همه کوشش همین صحنه است همه نیت میکند که فرزندانش نبیرگانش مثل عمر جان عزیز توی بچه شودو انا میخوام مردم زیاد سرجم شده خرسندی آنها هم شاد و شریک شود پدر بزرگوار تشکر زیاد میگم به اهل خانواده‌تون توی مبارک شاد میگم مرحمت پدر عزیز این لحظه میخواستم تمناسوی بهترین شما را شنیده باشم مرحبا السلام علیکم هموطنان عزیز اولو پروردگار الله گذشتگان ما مغفرت کند من از نام شادروان تغام کلبیم همه شما خوش آمدیدون میگویم در درگاه شما همین خیلی مرکه های خوشروی شود با نام الحمدلله الیاس جان رخسانه جان شما با مبارک شود توی پروردگار فرزندان شما با نور قرآن تربیت کند خاندان با فیض و برکت عمری دراز الحمدلله نصیب گرداند خوش آمدیدتان مهمانان عزیز رحمت تشکر زیاد میگم پدر عزیز سطح احسان میخونم برای تمناسوی نیکتان اینجا خاله عزیز سخن کردن هستند مرحمت تمناسوی بهترین مادر عزیز رو میشنویم از در دعا هم مادرم دوری پناه هم مادرم روشنگر دنیای دل خورشید ما هم مادرم مرحمت مادر عزیز السلام علیکم مهمانان عزیز همه شما را به این کاشانه زیبا خیر مقدم میگویم من از فرصت استفاده برده پیش از همه دختری عزیزمان رخشانه خان و همسر حیاتی آن کس دیلیار جان را به همین روز سعیدی روز ختنه‌تویی فرزندشان عمر جان تبریک میکنم بگذار آنها همه وقت سلامت باشند خانه آباد باشند چی آرزویی که در دلشان میپرورند بگذار برسند آینده امروز که اینها توی فرزندشان را گذرانده ایستادند آینده همیشه زیبا همیشه جوان فرزند عمر جان را هم همیشه توی کرده دهند خدا به اینها دولت پیری را نصیب گرداند من میخواهم امین عمر جان دوسترویک را اینچنین به این روز سعیدش تبریک گویم الها همه وقت سلامت باشد عمرش دراز باشد رزقش فراز باشد خدا به او بخت دهد تخت دهد دولت دهد پدر و مادر و آچه های باباهاش که باشد
گرچند امروز روز خرسندی باشد هم من ناگفته نمیتوانم چون که خواهری عزیزم مشرف جان امروز در بین ما نیست او را مرگ نوبهندگان خیلی بر وقت را برد لیکن او همیشه با ماست در دل ماست همراه ماست بگذار انمی فرزندانشون بیرگانش را روح ارواحش تربیه نماید روحش شاد و خانه اخیرتش آباد باشد رحمت به دقتتان تشکر زیاد میکنم مادر مهربان اینجا از من خواهش کردن که من سخن تبریکی را برای عمه دلیور جون سپریده باشم مادر عزیز عمه دلیور جون اپای قناعت خونکن شما باید روی صحنه انتظار شویم سخنهای بهترین از طرف شما صدا دید تا اون که مادر عزیز تحفه خویش رو برای پدر بزرگوار آماده میکنند من از فرزندان خواهش میکنم اون تحفه‌ای که شما عزیز آماده کرده اید برای پدر بزرگوارتان مرحمت هدیه ساخته باشید مرحمت با همراه دلیور جان امک عزیز حاجی دادا جان روی صحنه و شما تکلیف کنیم مرحمت برای دو پدران مهربان برای دو باباهای مهربان و دعاگو یک تمناسوی بهترین یک تحفه بهترین از طرف فرزندان مرحمت مبارک شود یک قرصک بلندتر زنید دوستا برای تحفه های بهترین برای پدران بزرگوار مرحبا برای تقای عمر جان هم یک تحفه بهترین یک قرصک بلندترین شما دوستان عزیز یک جامعه بهترین از طرف اهل اولیای شاکر فور برای پدران بزرگوار هدیه می شود مبارک شود توی فرزندان و نبیرگان پدران عزیز دوستان قرصک هم ازش نی از روی نشست یک تا قرصک بلندترین زنی نیت کرده قرصک زنی انا میخوای رسول بهترین به خداوند مناسب بینه ترک امام شما را مبارک شود مرحمت اپای عزیز عمه دلیور جان اپای قناعت خان روی صحنه و خانم قماناتور شما رو شنویم تحفه های شما رو بینیم مرحمت مرحمت اپای عزیز السلام علیکم مهمانان عزیز مادران پدران خواهران برادران گرامی مطربان خوش‌آواز من همه شمایان را به درگاه مقدس به توی سنتی برادرم دادا جان خواهرمان دادرم دلیور جان همتون را خوش آمدیدتان میگویم شما به صحت سلامتی برای کار الهیم تا دنیا بودن باشتان من از نام خودم از نام اهل عائلم از نام همه نفرانی که امروز همین شادی خرسندی ما و شریک نیستیم دادا کلان از نام دادا جانم حاجی عبدالرحمن از نام عمه های دلیور جان فراغت جان راه دفم از نام عمه کود عبدالرحیم که فضلت کلبیم همشون آن شخصانی که همین امروز و این ما و آمدنتون نیستند انام آنها هم همه شمایان را خوش آمدیدتان میگویم نوری دیده و تاجی سر همتون به صحت سلامتی عمری دراز برای کار همتون به الهیم هم خلق با هم موتوهای نقص به خدا مناسب بیند مل شویم و زاد اقتر ما کم نشویم الهیم که همتون به باری دیگر همتون به توی مبارک شود همتون به توی مبارک شود اکو جان دلیور جان توی هم مبارک شود خوش آمدیدتان مهمانای عزیز همتون خوش آمدیدتان از نام بابا جانم از نام اکام همتون به خوش آمدیدتان میگم نوری دیده تاجی سر همتون خوش آمدیدتان معلش خیر تشکر زیاد آقای عزیز عمه دلیور جان
سخن تموم کردن. تشکر زیاد میگویم برای اپای عزیز. بار دیگر به اهل دو خاندان توی مبارک شود میگویم. وقتی باربران مبارک شود میگویم. عمر جان عزیز ما شهدموت شود و با انمی خیل اهلش از جمع شود میگویم. توی مبارک شود مرحمت باز هم یک تحفه بهترین برای پدر بزرگوار هدیه می شود. قبولش فرمایید پدر عزیز. اکوی دلیار جان این طرفش همی خیل جامعه همی پوشید امروز ختنسور بود است انشاءالله چشمتان میکشوید که میپوشید و میکشوید که شهداماد میشود و یک گل عروسک همی بیارد خانه شما. این طرفش همین خیل بود است. توی مبارک شود برای اکوی عزیز. بار دیگر یک تا قرصکی بلندتر زنید زیر صدای کرنه و دایره میرقصیم دوستا. برای شما توی مبارک شود یک سرود رقصی در صحنه رقص از طرف شما عزیز یک تا رقصی اولوی شود. توی مبارک شود مرحمت با صدای کرنه و سرونه کرنه و دایره زیر سرودهای بهترین که من برای شما میسرایم رقص رو زیبا کنید. مرحمت.
قرمزی بدورش نرسی ابریشم قرمزی بدورش نرسی تا سالی دیگر در انتظارش هستم تا سالی دیگر در انتظارش هستم مستم زیبوی جانان مستم ابریشم قرمزی بدورش بستم بدورش مستم زیبوی جانان مستم ابریشم قرمزی بدورش بستم من از علمت کوچ میبندم از درد و غمت کوچ میبندم من از علمت کوچ میبندم از درد و غمت کوچ میبندم مانندی پرنده ای مهاجر مانندی پرنده ای مهاجر از بام و درت کوچ میبندم از بام و درت کوچ میبندم امشب تو مرا راندی ز خانه جنگم نمودی وسط بهانه امشب تو مرا راندی ز خانه جنگم نمودی وسط بهانه در کوچه غم شدم روانه در کوچه غم شدم روانه بینگر ز سرت کوچ میبندم بینگر ز سرت کوچ میبندم من از علمت کوچ میبندم از درد و غمت کوچ میبندم در شام سیاه تنها روانم از غصه تو هر جا نمانم در شام سیاه تنها روانم از غصه تو هر جا نمانم جبر و ستمم زده به جانم جبر و ستمم زده به جانم بینگر ز سرت کوچ میبندم بینگر ز سرت کوچ میبندم من از علمت کوچ میبندم از درد و غمت کوچ میبندم برای دوستای دیلیار جا بخونه منمات
شکستم به تو خسته من دل پر امید بی تو بسیم مگه زندگیمو باختن واسه یه لحظه دیدنش نگو باز دلم بسوزه دوباره وقت رفتنه به تو دلم خون میشه اگه نیایی تو سینه داغون میشه شکسته بیگناه من مگه زندگیمو باختن واسه یه لحظه دیدنش نگو باز دلم بسوزه دوباره وقت رفتنه به تو دلم خون میشه اگه نیایی تو سینه داغون میشه بگو کجایی بگو کجایی دادن جدایی ناله کنم نمیشه خندان بودم همیشه درد که دل آزاره دوان دوان به پیشه ناله کنم نمیشه خندان بودم همیشه چکی چکی باران بین شتری شتری نمیشه ای یار بیا دلدار بیا دلم را بودی تو یار بیا ای یار بیا دلدار بیا دلم را بودی تو یار بیا بیا من بین بکن احتاجی بیا عرب یا بیا بیا نرم ناله کنم نمیشه خندان بودم همیشه درد که دل آزاره دوان دوان بکشه ناله کنم نمیشه خندان بودم همیشه چکی چکی باران بین شتری شتری نمیشه ای یار بیا دلدار بیا دلم را بودی تو یار بیا ای یار بیا همه کس همین رقصیم دوستان من
سخريلك مرلاني بويقا مرلاني بويقا بيجي قشمي على سذني يشام السنزار يشام السنزار بيجي قشمي على سذني يشام السنزار يشام السنزار خواهش میکنم بعد از اون رئیس بمیده معلومات
عشق من دارم میمیرم من تو فکرم چجوری دستاتو بگیرم حالا دستام تو دستام نگاهتم تو نگاه این چیسته چی حاله چرا من رو هوا حالا دستام تو دستام نگاهتم تو نگاه این چیسته چی حاله چرا من رو هوا دو سوری دیگر میخوانیم اینجا شیرینی توی ما آماده است برای مادران عزیز بسیار خوش کنن یک سوری خفه بلامن میخونیم مرمت سلام باشید مرمت آها Şüçeki kütün bekilmesen Hafa bulamam Hafa bulamam Mecilmeyip bükülmesen Hafa bulamam Hafa bulamam Şüçeki kütün bekilmesen Hafa bulamam Hafa bulamam Mecilmeyip bükülmesen Hafa bulamam Hafa bulamam Osmanımda yıldızımsan Kuzda nurum kunduzumsan Osmanımda yıldızımsan ey Kuzda nurum kunduzumsan Senden sen uzundan kafa bulamam Kafa bulamam Senden sen uzundan kafa bulamam Kafa bulamam Aha Gelmesen senden yaman kafa bulamam Kafa bulamam Yer gelmesen senden yaman kafa bulamam Kafa bulamam Aha Aha Uçuramayı, bakşarabım uçuramayı Dildenler uçuramayı, bakşarabım uçuramayı Üzümlü hem uçuramayı, kafa bulamam Kafa bulamam Üzümlü hem uçuramayı, kafa bulamam Kafa bulamam Ali izler kelesen ku Afafarım sezesen ku Yani uzun bilesen ku Kafa bulamam Kafa bulamam Yani uzun bilesen ku Kafa bulamam Kafa bulamam Şüçeki kütüm dökülmesen Kafa bulamam Kafa bulamam Mırcilmeyin bükülmesen Kafa bulamam Kafa bulamam یک جا چکور دوستان عزیز برای اشتراک شما حال توی ما ادامه دارد اینجا شیرینی همیشه بعد توی ما آماده هست با دستگیری شما با دستگیری من دوستی عزیز ما مهمان عزیز ما که از شهرک سنت پترزبورگ در اینجا حضور دارن فردوس جان داردری عزیز ما سخن رو با ما کس میدیم توی ما حالی ادامه دارد خورسندی شادی سرودای روزکرماندگی حالی در پیش است سلام داشتم دیلیار جان فرزندای تو سلامت باشه معذرت نه دوست عزیز سلامت باشه برای الهام جان صادقов دوستا یک خرسکی بلندترین زنید
تشکر زیاد میگم برای برادر عزیز برای سرودهای دلنشین و فورا. آوازتون اصلا خسته نکرده. همیشه در خدمت مردم باشه. تشکر زیاد میگم برادر عزیز. دوستان عزیز، البته یک لحظه بهترین، یک لحظه شیرین برای صاحبان توی، برای اهل عائله شکر فوجود کرده شده است. از برادر عزیز دلیور جان خواهش میکنم کنی شما نزد من و بیایید روی صحنه. عمر جان کنی دودرک شیرین ما که امروز روزی ختنه دارن. رخشان اپا البته где محمد جان کنی؟ محمد где? محمد уже дома спит походу. алами ширинӣ бо нияти оне ки алами фарзанди азизатон ҳаёти ширин дида бошад, алами ширинӣ омодааст. ман мехостам ҳама каса оилавӣ дастоварда шуда алами ширинро пора созӣ. мана модаркалони азиз инҷо ташриф оварданд. ҳама каса оилавӣ алами ширинӣ пора кунед. коми ҳар он нафароне ки имрӯз меҳмони шумо ҳастанд, имрӯз дӯстони шумо ҳастанд, аз анами ширинии тӯёнаи фарзанди азизатон коми ҳамагонро ширин кунед. марҳамат, дастовардаст шавед бо ҳамроҳии бародар азиз, бо ҳамроҳии додараки ширини мо, хоҳари азизи мо рухшона хонапа. ҳама каса мана дасти умарҷонам гиред, дасти умарҷонам гиред. дӯстон қарсака фаромӯш накунед, қарсакҳои баландтарин занед. лаззаи ширин муборак шавад. акои азиз, дилиёрҷон бо ҳамроҳии модар азиз аламин шириния пора кунед. коми наберагону фарзандонатона худатон ширин кунед. кани холаи азиз пеш пагузаред. аламин шириния гиред, қарсака занед, дӯсто дастгирӣ кунед. айли оилаи шокиру фурӯ. дилиёрҷонако, ман боварӣ дорам ки дар тӯи арӯсию домодии худатон мардум ширин шавад, шакар шавад. дуо карда ки имрӯз дуои онҳо гирифтаасту дар байнатон ҳастанд. муборак шавад, дар бари шумо ҳастанд. муҳаммад ҷон, мана додараки ширини мо, аз ҳамин оғоз кара комашона ширин кунед. аз ҳама набераи калонии холаи тутихон. муборак шавад. дилиёраку, ман барои шумо мегӯям акои азиз, намак дар комҳо ширинтар аз шаҳду шакар гардад, ҷигарҳо хун шавад то як писар мисли падар гардад. ба хурдсолӣ падар аз шафқи дил дасти писар гирад, ба умеде ки дар пирӣ писар дасти падар гирад. илоҳо писари шумо дасти шумо гирад, дар пиронсолии шумо соябони шумо шавад. ҳамеша паруболи фарзандонатон ҳастед, дар охир меваи умри шумо аз ҳама ширинтарин шавад. муборак шавад. афаи азизи ман ки хушафир шавӣ, чтобы вы дожили до свадьбы золотой, чтобы мы все также собирались и отмечали еще раз вашу золотую свадьбу. С праздником вас, друзья мои. Спасибо большое.
коллеги, друзья нашего, как попросил жениха, да? Дилиорако где? Дар Монако. Друзья говорят, мы сегодня друзья жениха. Коллеги и друзья жениха, здесь присутствуют, друзья мои. Сам жених Дилиорако, идите сюда. Ваши друзья попросили, чтобы я их именно назвал друзьями жениха. Они радуются точно так же, как радовались на вашей свадьбе. Это говорит о том, что ваши друзья всегда рядом с вами, окружают вас, любят вас. И вот сегодня друзья и коллеги здесь собрались. Я бы хотел на эту замечательную сцену пригласить сотрудников СТУ, да, если я не ошибаюсь. Саид Вали, давайте с вас начнем, брат мой. Пожалуйста. Ассаламу алейкум, падарон, модарон. Ма хатман аз номи худам Дилиакоҷон, келби мана, аз номи ҳамкоргаро мана аком, Дилшудако, Уричок, Темурҷон, Баҳром ако, мана ҳама Донияко, Шӯҳрат Пончом. Баъд як дақиқа ако ки ма як ҳамин одаме ки сар кара дода ҳами тампанашка ҳами дадамакам ҳамуҷа иштия. Мана ҳамин одам, не, я просто акцентирую внимание то, что ҳамин одам сургузки тампанашни управления сар кара додаги баъд шумоҳо рафтаги. ҳатман ҳамин одам ба як қарсаки зиёд. ин одам коллега. Донияко, Баҳромако, ҳама табрик. Амакҷонам. Баҳромакон ба мана ҳама сухан метиҳам. У вас дӯстои ме ҳамкоргарои беҳтарин ки ман надорам. На самом деле они золотые люди, одамои тилло, ҳамиҷа мана Дилшудако мехестос, Дилшудако, Дилияко. ҳазорон раҳмат ки ҳамиҳо ҳастанд. ҳамеша шод бошед, сиҳат саломат бошед. ба ҳамин Баҳромакон ба як сухан метиҳам. Аком мана як дақиқа. ассалому алайкум, падарон, модарон, бародарон, хоҳарони меҳрубон. аввалан ба ҷоядият шахсан аз номи худам, аз номи аҳли оила, аз номи коллективи бачаҳое ки дар ин ҷо ҳузур надоранд, аз номи онҳо шуморо бачаҳо табрик. 100 сола шавад, калон шавад, хизмати падар модар кунад. худо хоҳад ман ҳамин тампанажнико ҳам мо келин тӯиш ба иштирок кунем. ташаккури зиёд мегӯям барои бародари азиз, барои самонасони барои ҳамаи ҳамкорон ташаккури зиёд мегӯям. аз номи Дилиорако мегӯям ки эй дӯст ҷаври ту аз он кашам ки рӯи ту нагӯст. мардум гӯянд биҳишт хоҳӣ ё дӯст, эй бехабарон биҳишт бо дӯст нагӯст. ҳамаи дӯстои акои Дилиорҷона инҷо хушомадед мегӯям бори дигар аз номи акои азиз. сато ҳастан дӯсто, саҳнаи рақсро тарк накунед. ҳатман дар васфи дӯстӣ суруд мехонам. барои акои азиз боз як чанд таманнусҳо дорам. боз як таманнусҳо дорам. барои акои Дилиорҷон гуфтане ҳастам. акои Дилиорҷон, тӯҳфаҳоя қабул кунӣ. ман фикр мекунам ки аз тарафи ҳамкорон даруни конверт ба ин первоначальный взнос пятикомнатная квартира центри Сургута. ташаккури зиёд. ҳамеша намехе дӯстони зиёд шумои дар бар кунанд. ҳамеша рӯи даст кунанд. ҳамеша чӣ хеле ки имрӯз дар баратон ҳастанд то абад дар бари шумо монанд. ман бори дигар акои азиз шумои азизро бо рӯзи беҳтарин, рӯзи хурсандитарини фарзанди некноматон Умарҷони азиз табрик мекунам. мо ҳамагон ғайр аз он ки ман имрӯз ровӣ ҳастам, ман ҳамчунин яке аз дӯсти акои азиз ҳастам, яке аз додаре акои азиз ҳастам. аз номи акои азизи худам, акои Диловарҷон ки аз Санкт Петербург барои хушбахтии фарзанди шумо, барои хушбахтии аҳли оилаи шумо ташриф овардем. аз номи акои азизи ман, акои Диловарҷон, аз номи ҳамсари он кас Азизахон, аз номи акои азизи мо аз Москва шаҳр Фозилҷонако, ҳамсари он кас Хуршедапа, аз номи Умедапа, аз номи ҳамаи онҳо ман манзарат мехоҳам. фаромӯш кардам, аз номи тағо мегӯм, аз Москва омдаги оям, неки сургутанда мегардам. аз номи ҳамон тағоям шумоя табрик. ҳамеша дӯстон, ҳамеша наздикон, ҳамеша хешу таборон дар бари шумо бошанд. фарзанди шумо шахси бароманд шавад. фарзанди шумо хушбахттарин фарзанд шавад. фарзанди шумо накуномтарин фарзанд шавад. ҳамеша сиҳатманду саломат бошед. ҳамеша дӯсто дар бари шумо бошад. як суруди дӯстӣ мехонам.
акои азизи ман дар хотир дорад дар Санкт Петербург барои акои азиз хонда дода будам. Якта суруди дӯстӣ мехонам. Ҳама каса рӯи саҳна мехонем. Диловаракам, Фозилҷонакам рӯи саҳна. Афаҳои азиз, ҳамаи шумо рӯи саҳна. Бори дигар тӯй муборак шавад. Дилат рӯзие пеш аз мушид. Поехали! Прошли мы вместе 100 дорог, и каждый делал то, что мог. Кто шел наверх, кто падал вниз. Мы в гости ездили без виз. Там черно-белое кино, там друг за друга шли стеной. И словно в прошлые века мы пили воду с родника. Для друзей эту песню я пою, для друзей их сердечно я люблю, для друзей, с кем я рядом столько лет, для друзей их надежней в жизни нет. Для друзей эту песню я пою, видит Бог, их сердечно я люблю, для друзей, с кем я рядом столько лет, для друзей их надежней в жизни нет, в жизни нет. И вот по разным городам мы разлетелись тут и там, но слава Богу, что порой мы все же видимся с тобой. Припорошило серебро, уже не пить воды с лица, но в нашем сердце есть добро, и наша дружба до конца. Для друзей эту песню я пою, для друзей их сердечно я люблю, для друзей, с кем я рядом столько лет, для друзей их надежней в жизни нет. Для друзей эту песню я пою, видит Бог, их сердечно я люблю, для друзей, с кем я рядом столько лет, для меня их надежней в жизни нет, в жизни нет. Для друзей эту песню я пою, для друзей их сердечно я люблю, для друзей, с кем я рядом столько лет, для друзей их надежней в жизни нет. Для друзей эту песню я пою, видит Бог, и сердечно я люблю, для друзей, с кем я рядом столько лет, для меня их надежней в жизни нет, в жизни нет. Не теряйте друг друга, будьте друзьями навсегда. Акун тоҷикиш ба дар васу дӯстӣ мехонам. Ҳама каса рақс мекунем. Марҳамат. дар зиндагӣ рафиқе монанди якдигар нест, дар ёди давлати дӯст аз душмане асар нест. ёрон барои ёрӣ ғолиб ба ҳар рақибам, дар зези оламам нест то дӯстон қарибам. дунё таронаи мен با دوستان همدم، با عشق و خنده های در روز شادی و غم، از جرم و از خطا خود وارسته میتوانم. خواهی نخواهی حق بین در چشمان دوستانم. جان دوستان، جان دوستان،
شکمی من بگنج زمان برابر از شماست روی روانم شاد و مهر بخش و دوانگم دست کن میدی هر دستی صد باغ و بوستان در جواب عاجز من ای مهربان دوستان جان دوستان جان دوستان جان جهان دوستان مهربانان همزبانان بهتر ز جان دوستان جان دوستان جان دوستان جان جهان دوستان با صداقت با محبت بهتر ز جان دوستان دایم برابری من یارو برادری من نامی نکویت ای دوست از شیر و شکری من در عالمی که کس را با یک کپیک نگیرد خوش باد یاد یاران کش بهر هم بمیرد جان دوستان جان دوستان جان جهان دوستان با صداقت با محبت بهتر ز جان دوستان همه کسا جان دوستان جان دوستان جان جهان دوستان مهربانان همزبانان بهتر ز جان دوستان سروده که هیچگاه پیر نمیشود برای شما مرمه فاضلک ها برقص برای رسیدنوش پیچیدنوش میان کوش میرزم دل ربو مرحبا دل یارک ها برقص برای رسیدنوش پیچیدنوش میان کوش میرزم نگاه نکرد سبزینه خوجندی میرقصی و میبازی ساعت شبم برسد من را با خود میبری دل ربو مرحبو سبزینه برقص برام رسیدنوش پیچیدنوش میان کوش میلرزم دل ربو مرحبو برای رسیدنوش پیچیدنوش میان کوش میلرزم
نگاه نکرد همه رو دیوانه کرد رقص کرد ناز کرد نگاه نکرد سبزینه خوجندی میرقصی و میبازی ساعت شبم بعد از سر ما رو با خود میبری دل ربو مرحبو سبزینه برقص برو من میرقصی دنوش ایشی دنوش میانه کش میلرزم دل ربو مرحبو دل یاره که برقص برای میرقصی دنوش ایشی دنوش میانه کش میلرزم ای سنم تو سر به نازی مهرم به رازی ای سنم دلم را بردی بازی و بازی ای سنم تو سر به نازی مهرم به رازی ای سنم دلم را بردی بازی و بازی ای سنم ای سنم ای سنم شوخی برینش دایم بیاد رقص دواره و همه شادی ای سنم شوخی برینش دایم بیاد رقص دواره و همه شادی ای سنم ای سنم ای سنم سرود روسی بود از مرحمت برای شما مرحمت
целовать, целовать тебя, крепко-крепко обнимать. И любовь, и сон я тебя найду, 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 крепко обниму, буду нежно целовать, целовать тебя, крепко-крепко обнимать. И любовь, и сон я тебя найду, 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 крепко обниму, буду нежно целовать, целовать тебя, крепко-крепко обнимать. И любовь, и сон я тебя найду, крепко обниму, буду нежно целовать. И сон я тебя найду, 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 крепко обниму, буду нежно целовать, целовать тебя, крепко-крепко обнимать. Продолжаем в этом же духе, друзья, на русском языке композиции. Поехали! Мы случайно встретились, падал белый снег. Ты меня заметила, я сказал привет. Марина, Марина, я сказал привет. Марина, Марина, я сказал привет. Красотка, привет, привет, красотка. Ты как только апельсина, сладкая моя. Ты танцуешь как богиня, глядя на меня. Марина, Марина, сладкая моя. Марина, Марина, да любит тебя, красотка. Ты исчезла как видение через полчаса. Но вернись ко мне, Марина, я влюблен в тебя. Марина, Марина, я влюблен в тебя. Марина, Марина, да любит тебя, красотка. Марина, Марина, сладкая моя. Марина, Марина, дай любить тебя. Марина, Марина, я сказал привет. Марина, Марина, я сказал привет. Марина, Марина, сладкая моя. Марина, Марина, дай любить тебя. Марина, Марина, я сказал привет. Марина, Марина, я сказал привет, красотка. Друзья, далеко не отходим. Тут меня очень сильно попросили, чтобы я на эту сцену пригласил. Сестра Рухшоны Сара Тураева. Есть такая здесь? Давайте мы пригласим эту прекрасную девушку на эту сцену, чтобы она от всего сердца смогла поздравить свою сестру с этим замечательным. Пожалуйста.
алейкум, уважаемые гости. Мы с моей сестрой Райхоной рады поприветствовать всех гостей, которые сегодня присутствуют на этом торжественном мероприятии, посвященному сыновьям нашей любимой, красивой, старшей сестры Рухшоны, Самирджона и Умарджона. Поздравляем! Дорогая Рухшона, когда я готовила речь, я очень долго думала, ну как же поздравить душевно, и чтобы это было красиво, чтобы это, чтобы передать мое уважение, мое почтение, мою любовь к тебе, потому что мы с Рухшоной не только нас связывает родственная связь, но и, конечно же, мы с ней подруги. И ты должна знать, что я тебя очень сильно люблю, я уважаю тебя. Твои советы, твои пожелания для меня всегда очень важны. И я решила поздравить тебя на нашем родном языке, на котором мы с тобой разговариваем, на котором мы с тобой делимся всеми нашими событиями. Конечно, для меня будет сейчас это немножечко тяжело, поэтому строго не судите. Я вас очень прошу, я готовилась, честное слово, выучить не смогла, поэтому буду читать. С вашего позволения, Райхона. یاد هر یک صحبت نیکت کنم از صمیم قلب تبریکت کنم عمر تو ای خواهری باد و دراز باش دایم سربلند و سرفراز با صمیمیت افزون درود از من برای همه جوان آمدگان این جشنواره سر اول قدم های مبارکت را هدیه جشنم میکنم خوش آمدید میگویم و یک تبریکات خواهر عزیز من با خاندان شکرفها میرسونم. خواهر عزیز من از این فرصت استفاده برده و شما را با این روز توی فرزندانتان که توی سنتی تبریک و تهنیت میگویم. دسترویکتان را خداوند مهربان افتخار پدر و مادرشان گرداند. آینده کلان شده اسای زندگی شمایان گردد. برایتان سلامتی، عمر دراز، سربلندی و زندگی تمنا میکنم. باقی сехатманду, саудат-йор бимонет. Я перевод знаю, поэтому, может, читала как-то не так, но это от всей души. Это от всего моего сердца, дорогая сестра. Я тебя очень люблю, поздравляю. И хотелось бы отметить, что, несмотря на всю судьбу моей сестры, она росла как принцесса. И это все благодаря ее бабушке. Ее сейчас нет здесь, но я лично знаю ее. И мое большое почтение, мое большое уважение этой мудрой женщине. Я еще раз тебя поздравляю, моя дорогая. Я тебя люблю. Счастья. Будь всегда такой же принцессой, которые тебя растили. И сейчас, как твой муж тебя, как принцессу, всегда уважает, любит. И чтобы ты всегда такой оставалась. Я тебя люблю. Поздравляю. Ассаламу алейкум, мехмонони азиз. Ман аввал шахсан аз номи худам, аз номи оилаи хушмадовҳо, турсуновҳо, хоҳари азизамро табрик мекунам ба ин рӯзи ҷашни имрӯза ва аз номи модарам, ки дар инҷо ҳузур надорад, аз номи модарам, аз номи бародарам ҷаҳонгир, аз номи келбиам барно, аз номи инҳо шумоёнро табрик гуфта доимо ҳамихе хушу хурсанд дар توی گردیم. تمام خوشحالی زندگی را تمنا دارم. بار از دیگر تبریک خواهر عزیز. السلام علیکم مهمانان عزیز. خوش آمدید به این درگاه، به این تالار زیبا. من از فرصت مناسب استفاده برده برپا کنندگان این بزم زیبا، پیش از همه خواهر عزیزی ما توتی جانپکی معرکه های ما را به اشتراک آن کس تصور کرده نمیتوانم. آن کس را با ختنه‌تویی نبیره‌شان
از صمیم دل تبریک میگویم و بعداً خواهر که عزیزی من رخشانه بانو و پاچایمان دیلیار جان رو با ختنه‌تویی فرزندانشان از صمیم دل تبریک میگویم و در شخصیت شما ریحانه خان و الیاس جان و محفیظه الهام جان و کلی عمک‌هایشان رو با ختنه‌تویی جانشان تبریک میگویم. از درگاه خداوند تعالی دست دعا میبرداریم که به این خاندان خداوند خیر و برکت تا کند، به صاحبان توی عمری دراز تا کند، الهی توی بچه کلان شود و نامبرداری پدر و مادر خود گردد. و من باز از نام مادرها، از نام زنی که تمام حیاتشان را به فرزندانشان و به سلامتی زنها بخشیده بودند، از نام رهبرای دختر، از نام رهبرای آتون، از نام رهبرای بوام تبریک میگویم و همه شمایان را مهمانان خوش آمدید، نوری دیده، تاج بر سر گویم. الهی به همین خاندان خداوند خیر و برکت تا کند. فرزندانی توی بچه عمر جان الهیم در آینده نامبرداری پدر و مادر گردد و ما مادران الهی دعاگوی فرزندان خود باشیم. همه شمایان را باری دیگر تبریک میکنم و از نام گلدختران تحفه ناچیز تیار کرده ایم. رخشانه جان ناچیز باشد هم به جای ارزنده قبول نماید. رحمت کلان. تشکر زیاد میگم خواهران شیرین برای томам соединения, которые с тобой сам михорам. Дорогие друзья, уважаемые гости, попросили тут на эту сцену пригласить двоюродных братьев нашего уважаемого Дильора и Дуньора. Здесь присутствуют наши братья Парвиз, Шафик Абдурахмонов, Рафик Авзалшо и Бубушка. На эту сцену хочу я пригласить этих замечательных ребят, которые здесь присутствуют, с наилучшими пожеланиями, естественно, и с хорошими намерениями. Пожалуйста, на эту сцену приглашаем двоюродных братьев нашего замечательного брата Дильора. Пожалуйста. Марамат, амак бачоҳои акои Твидо, акои Дильорҷон, рӯи саҳна хонем. Марамат, омода бошед. Ассалому алейкум, мehmonoни азиз, хушомадтон. Дильорҷон кани, Дильорҷон. Можно Дильора сюда позвать там? Да? Ну, раз Дильора нету здесь, как бы мы хотели поздравить его с его сегодняшним прекрасным днем его сына, да, как бы, в принципе, чтобы... Вот иди, Дильор, иди сюда. Мы тебя звали, а тебя сегодня нету и нету. Ну, раз Дильор, брат мой родной, ты мой как мне родной брат, сегодня твой день и день твоего брата. Хотел бы тебя поздравить и хотел бы твою супругу еще позвать сюда, как бы. Где твоя супруга-то? Ну, позови ее сюда, как бы. Рухшона? Кейлин Кенишмо. Мархамат. У меня чуть голос как бы хриплый, да, я чуть болею. Но я уже выздоровел, как бы, ничего, нормально все уже. Вот я сегодня хотел бы поздравить этих прекрасных родителей, родителей Умара, у которых сегодня праздник. Это очень грандиозный праздник, как бы. Не просто праздник, да, а грандиозный праздник. Не каждый себе может позволить в наше время. Поэтому, Дильор, я восхищаюсь тобой как мужчиной, как и сына, как и отца, и как и своего друга, и как своего брата. Будь таким же всегда, оставайся таким же всегда гордым, оставайся таким же всегда непобежденным. А твоя супруга всегда это твоя правая рука. Больше никто не правая рука, только твоя супруга твоя правая рука. А эти твои прекрасные дети, только твоего старшего сына я не вижу здесь. Он, как всегда, где-то там. Не знаю, что он там курит, конечно, Донер. Поэтому я поздравляю тебя и твою супругу с этим прекрасным днем.
Пусть Умар растет прекрасным сыном, вторым прекрасным сыном, да? Старший у тебя все равно старший остается. И самое главное, чтобы я здесь в это же время, через какое-то время спустя поздравлял тебя с днем свадьбы, да? С днем свадьбы и говорил тебе: Дилер, hamisha xushbaxt bo'lib Saratqda. Rafiq, mixel naku. تشکر زیاد میگم مکوی عزیز صدا اصلا میخونم برای تمام نیکتون. این لحظه نوبت رقص و بوزی است. من میخواستم با همراهی برادرای عزیز، با همراهی دادرکای شیرین، با همراهی جیانو همه کسا در صحنه رقص یک رقص زیبا میکنید، فقط تحت آهنگ کرنای که فایز توی است. امروز در ختنسور باید ما تنها صدای کرنای رو هم شنویم. خب روی صحنه کرنای نوازان بهترین رو دعوت میکنم تحت صدای کرنای و دایره میرقصیدن امروز بزم آباد میکنید. توی مبارک شود. مرحمت کرنای نوازان در خدمت شما.
دوستان عزیز گروه کرنوازانی ما با دوست اکوی عزیزی ما اکوی همی جان با سعده اکوی همی جان جا حضور دارم گروه کرنوازانی ما نفساتان چخور شد بیزار سربند و خانواد باشتیم سردو میخوانیم بحری شما یک چند سردوی سیم کنیشنا نشون دوریزی هم سردو میخوانیم بحری شما خورسندی کنید و شادی کنید و بعد از اون یک چند لحظه موخید میکنیم مرمت ماهی تابان تو را جویم گل ریحان تو را جویم ماهی تابان تو را جویم گل ریحان تو را جویم اختران بسیارن در آسمان اختران بسیارن در آسمان از میان اخترانی آسمان اختر من تو را جویم گوهر من تو را جویم اختر من تو را جویم گوهر من لبی جوی باره عجب سبز زاره عجب سبز زاره لبی جوی باره عجب سبز زاره عجب سبز زاره از میان سبزه های جوی با سبزه من تو را می جویم سبزه من تو را می بویم سبزه من تو را می جویم سبزه من سبزه خوشبویم از میان لاله های کوسار لاله من تو را می جویم لاله من تو را می بویم لاله من تو را می جویم لاله من لاله خوشبویم ماهی تابان تو را می جویم گل ریحان تو را می جویم ماهی تابان تو را می جویم گل ریحان تو را می جویم اختران بسیارن در آسمان اختران بسیارن در آسمان از میان اختران آسمان اختر من تو را می جویم گوهر من تو را می جویم اختر من تو را می جویم گوهر من تو را می جویم مرمت دوستان
بوسه آزاد کنی در فرصتی آمدن نداری که ایلاش شاید کسی من یگان یاد کنی در فرصتی آمدن نداری که ایلاش شاید کسی من یگان یاد کنی دیلی اول گفته بودم عشق هزار مشت دیلی اول گفته بودم عشق هزار دیلی اول گفته بودم عشق هزار مشکی مردمی بودم دانمات جانی وصل من تو میلوی از دست من گفتی مرا حوض پوشیده جانی وصل من تو میلوی از دست من تو جهان جان من تو ماه من تو جهان جان شمدم خواند شهدی لبانی تو من کشته شوم عمره از دقی نگاهی تو دیر زنده شوم ناگه از برو وفایی تو اندار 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 دل بری زیبایی من اندار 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 مایی دورکشونی من اندار اندار اندار
خوش برای شما. ریزه به قدی بالا نمیشه دل من بودی بالا چگونه
دوست دارم همیشه زگولی یا ریزه ریزه اینقدر بالا نمیشه الله بلند بتیشه دوست دارم همیشه زگولی یا ریزه ریزه اینقدر بالا نمیشه تاجیکی مدونه کمی دختر گپ زنه تاجیکی مدونه کمی دختر گپ زنه من ازبکیشن نمیدونم شونه من رو لکی کم کم من ازبکیشن نمیدونم گفت من رو لکی کم کم یاری من نگاه خوش روی دیگر عشقشن عشقی تو با جان و جگر آفرین دستن نایالله تاجیکی دختر ماشالله مفتون کردی تو ری بلا تاجیکی مدانه کمی دختر گپ زنه تاجیکی مدانه کمی دختر گپ زنه من ازبکیشن نمیدونم توشونه منو لکین کم کم من ازبکیشن نمیدونم گفت منو لکین کم کم دردی دیلم بودی جانی خودم بودی بیگانگی نبودی دلم به تو بودی عاشقی بودم بودی شیدا از خودم بودی تجربان گرمی رود دلم به تو بودی تاجیکی میدانه کمی دختر گپ زنه تاجیکی میدانه کمی دختر گپ زنه من ازبکیشن نمیدونم شونه منو لکین کم کم من ازبکیشن نمیدونم گپر منو لکین کم کم سونو آخوش برای دستانو منم از Kargalar sakar eylik Lautiga buyga Lautiga buyga Veki kuşli havlasızını İkam sindi zor İkam sindi zor Veki kuşli havlasızını İkam sindi zor İkam sindi zor İkram sindi zor
بسیار خوش که رقصون ما خوش بکنم برای شما. لای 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 с тобою рядом, дыханием сердца твоего. Я не думал, да и не гадал, легко влюбиться сам не ожидал. Она явилась снегом в жаркий день, с тех пор я словно ее тень. Но вот беда, характер непростой, день на день нет каприза очередной. Ой-ой, никак я не могу ее понять. Мне так и хочется сказать: девочка, стоп, не надо, не надо путать шелохов с ламбадой. Под окнами твоими серенада звучит от сердца моего. Девочка, стоп, не надо, поверь же мне, я парень, то, что надо. Хочу я быть всегда с тобою рядом, дыханием сердца твоего. ساقی بیاره پر کن همه جام در فصل بهار یارمه بلال زارم ساقی بیاره پر کن همه جام در فصل بهار یارمه میلم به شراب ناز باشد دایم تو هیچ گوشم به نیورو باشد دایم تو هیچ در کوزه گران خاکی مرا کوزه کنن تو هیچ آن کوزه پر شراب باشد دایم بلال زارم ساقی می بیاره پر کن همه جام در فصل بهار یارمه بلال زارم ساقی می بیاره پر کن همه جام در فصل بهار یارمه میلم به شراب و ناز باشد دایم تو هیچ گوشم به نیورو باشد دایم تو هیچ در کوزه گران خاکی مرا کوزه کنند تو هیچ آن کوزه پر شراب باشد دایم بلال زارم ساقی می بیاره پر کن همه جان در فصل بهار یارمه بلال زارم ساقی می بیاره پر کن همه جان در فصل بهار یارمه من اگر مستم اگر هوشیارم بدای چشمی شوخی آن یارم
من اگر مستم اگر هوشیارم بنده چشمی شوخی آن یارم شارم بنده چشمی شوخی آن یارم من اگر مستم اگر شارم بنده چشمی شوخی آن یارم دوست دارم برده دل من موسیاره برده دل من دوست دارم برده دل من موسیاره برده دل من علا ای نازنین هستم غلامت بگیر دستم و بر بالای بامت میبین بالای بام هیچکس نباشد میدی بوسه به من دیدی نبارد دوست دارم برده دل من موسیاره برده دل من دوست دارم برده دل من موسیاره برده دل من ای دختری قشنگی عهدی مرا بو بستی موی ها را شانه کردی همه را دیوونه کردی لباستان نکردی ای خوگه باشه میدی موزه را باش نماندی کجا روانه کردی دختر من جیه دیل کد سنگینه دختر من جیه دیل کد سنگینه ناز نکن دل بر تنگیله ناز نکن دختر من جیه امشب به قصه دلم گوش میکنی فردا مرا چو قصه فراموش میکنی امشب به قصه دلم گوش میکنی فردا مرا چو قصه فراموش میکنی امشب دلبرم توی نازنینم توی مهجبینم دلربا توی مهجبینم دلربا تو هستی دل فیره تو منو مفیره تو هستی دل فیره
مستم زیبوی جانان مستم ابریشمی قرمزی به دورش بستم مستم زیبوی جانان مستم ابریشمی قرمزی به دورش بستم نرسی ابریشمی قرمزی به دورش نرسی تا سال دیگر در انتظارش هستم تا سال دیگر در انتظارش هستم مستم زیبوی جانان مستم ابریشمی قرمزی به دورش بستم مستم زیبوی جانان مستم ابریشمی قرمزی به دورش بستم مستم زیبوی جانان مستم ابریشمی قرمزی به دورش بستم دیل ایول گفته بودم پیش هزار مشکل دیل ایول گفته بودم پیش هزار دیل ایول گفته بودم پیش هزار مشکل شبه دارم کن گرمه شوم بسیله هوشیارم کن باری من غفلت زده پیشی تو شدم ای قدری مکن زی خواب بیدارم کن باری من غفلت زده پیشی تو شدم ای قدری مکن زی خواب بیدارم کن دیل ایول گفته بودم پیش هزار بشی دیل ایول گفته بودم پیش هزار دیل ایول گفته بودم پیش هزار مشکل عاشق رفتار شبی گل به دستان چشمان خمار شبی آفدیزار برای دوستای من میخوانم دیلیار جان Let's go!
دارم رو این بار میخونم با شهامت بگذار تو خواب بمونم اگر حقیقتی نیست رویایی با تو بودن قشنگتر از زندگیست قشنگتر از زندگیست میرم تا جون ببازم همو سیر بسازم میرم که تا قیامت به عشق تو بنازم باشی که عاشقم بشی نوری هوای غم بشی تو این همه گل عزیزم گل شبهای غم بشی سبل سبل سرابت عشق پر سخاوت دوست دارم رو این بار میخونم با شهامت بگذار تو خواب بمونم اگر حقیقتی نیست رویایی با تو بودن قشنگتر از زندگیست قشنگتر از زندگیست اون روزهای قشنگمون نگو که یادت نمیاد برگاهی پاییزه عشق یکی یکی رفته بباد شکسته از غم چشمات دل که مثل یک کوله بدور از تو شبهای من همش تکرار اندوه سبل سبل سرابت عشق پر سخاوت دوست دارم روی مان میخونم با شهامت بگذار تو خواب بمونم اگر حقیقتی نیست رویایی با تو بودن قشنگتر از زندگیست قشنگتر از زندگی روی زیبات بدیدم حرفی خوشت شنیدم دلی دادم او برات این بیزاری کشیدم روی زیبات بدیدم حرفی خوشت شنیدم دلی دادم او برات انتظاری کشیدم این خنده نازی بسیار من تو یارم چی در کار آخیر از من بهتره هرگز نمه یا بیار این خنده نازی بسیار من تو یارم چی در کار آخیر از من بهتره هرگز نمه یا بیار دیلم باور نمان تو هم برام کن صدا دیلم به ماریش کرد بعدش کن تو لوا و دیلم باور نمان تو هم برام کن صدا دیلم به ماریش کرد بعدش کن تو لوا این قدر نازی بسیار من تو یارم چی در کار آخیر از من بهتره هرگز نمه یا بیار این قدر نازی بسیار من تو یارم چی در کار آخیر از من بهتره هرگز نمه یا بیار қарсакзадагиҳои хонаш ба доллар борад. Кани айта қарсакзани чи? ҳамин интернет ба даромада курси доллара дида қарсакзаниам мазаш не бовар кунед.
дар хонадони ҳамаи шумо тӯй шавад. аҳли санъату ҳунар дар хизмати шумо шавад. ҳар ҷое ки оғоз аз анҷом низорад рӯзи беҳтарин, рӯзи хушбахтарине додараки ширини мо низ анҷоми худро ёфта истодааст. аз ин лиҳоз рӯи саҳнаи дона даъват мекунам бобои Умарҷонро. марҳамат, бобоҳои азиз, ду каса рӯи саҳна бароед, ду каса ё се каса рӯи саҳна бароед, дасти дуо бардоред, барои додараки ширини мо дуоҳои беҳтарин, панду насиҳатҳои беҳтаринро кунед. баъд аз он ҷамъбаст мекунем базми имшабаро. марҳамат, як ҷое нек аз тарафи бобои азиз. марҳамат. خیراتی خانواده به درگاهش قبول کنید. الهی همین جوان ما یعنی جوانی بسیار یکی ما عمر جان کلان شود. پدر و مادرش مسئول نیک کند. پدر و مادرش در حق این آقاسه هر چقدر مهنت میکند خواهد تا خانواده بودنشه نیتش به خدا رسوند چی آرزوی امیدش باشد در جای عمل باشد. اما شما آمدگیتان و رحمت وقتی شما دلیل نداشته همینجا مونده همه قدر در این خوشندی ما شریک شیطان ما خیلی مینتدار سلامت باشتن سالهای سال خدا امتحان و انفرانسیون مبارک ده بیدید خان رسمیت. ای مردم بیدار پناهتون به خدا، تو دیدن دیدار پناهتون به خدا. در امان خدا باشه. خداحافظ. یک دو سرود رقصی میخونیم، بعد از اون جنبش میکنیم دوستو. مرحمت یک شماین عزیز رو روی صحنه میخونم تو که اومدن امروزه بازمه باز هم آباد و باز هم زیبا کنیم. ناز مکن نازنین از شیرنجیدی یا که بخوام بیشیرین مرا ندیدی. ناز مکن نازنین از شیرنجیدی یا که بخوام بیشیرین مرا ندیدی. چشمانی خمار بناز میگردانی انا مرزی سری بریدم میترسانی وای مگر زی سری بریدم میترسیدم انا در کوچه عاشقان نمیافتی وای مگر زی سری بریدم میترسیدم انا در کوچه عاشقان نمیافتی. ناز مکن نازنین از شیرنجیدی یا که بخوابی شیرین مرا ندیدی. ناز مکن نازنین از شیرنجیدی یا که بخوابی شیرین مرا ندیدی. دلراکو یک تا روسیش کردی تمام میکنیم. همه روسی و اگر خوششون باشد شوقشون باشد روی صحنه میخونه. مرحبا یک سرودی بخونیم با زبان روسی برای من. Не говори мне ничего и дай минуту мне подумать. Я пью шотландское вино, пытаюсь мыслями запутать. Не говори мне о любви, которой нету в твоем сердце. И не зови меня своим, ты перешла мои границы. А горький вкус твоей любви меня убил, теперь бесил. А ты змея, пустила я, любовная. Да я так рад, что все прошло, а может быть и не было, и ничего. Прощай, прощай, и никогда меня прошу не вспоминать. А горький вкус твоей любви меня убил, теперь бесил. А ты змея, пустила я, любовная. Да я так рад, что все прошло, а может быть и не было, и ничего. Прощай, прощай, и никогда меня прошу не вспоминать. Зачем нужна твоя любовь, когда слова твои пустые?
Зачем же нужно столько лгать? Я понял, что теперь отныне ты уходи, мне не нужна такая. И за слова мои прости, ведь такова твоя натура. А горький вкус твоей любви меня убил, теперь бесил. А ты змея пустила я, любовная, да я так рад, что все прошло, а может быть и не было, и ничего. Прощай, прощай, и никогда меня прощу, не вспоминай. А горький вкус твоей любви меня убил, теперь бесил. А ты змея пустила я, любовная, да я так рад, что все прошло, а может быть и не было, и ничего. Прощай, прощай, и никогда меня прощу. Звезда в ТикТок, в Инста ты в топ. Она молодая, такая свежая. Лайки, лайки, любит лайки. Как танцует, угадайте. Боевая, такая, такая. Ты одна молодая, милая, моя суперзвезда. Боевая, такая, такая. Ты одна молодая, милая, моя суперзвезда. Вот на машине, в руках мартини. Она как пацанка, она хулиганка. Делает все в так, рак-так-так-так. А танцует она вот так. Боевая, такая, такая. Ты одна молодая, милая, моя суперзвезда. Боевая, такая, такая. Ты одна молодая, милая, моя суперзвезда. Вашу жизнь, мои родные, это туз. Пусть сияет ваша радость выше звезд. Дай Боже вам без печали и тревог. Пусть ведут нас к счастью тысячи дорог. Не стесняйтесь жить открыто и светло. И дариться детям дружбу и тепло. Счастливую руку в помощи подай. И друзьям ошибки прошлые прощать. Не гневитесь, веселитесь каждый час. Мы живем на свете этом только раз. Удивляйтесь и влюбляйтесь без конца. И любовью озаряйте нам сердца. Раз, два, три, четыре. Руки в плечи, сиди, дай Бог счастья вам, Господу. 5, 7, 8. Раз, два, три, четыре. Выше руки, плечи шире. Дай Бог счастья вам вновь и вновь. 5, 6, 7, 8, улыбнитесь очень просто. По-таджикски пьем за любовь. Часто годы уплывают, как вода. Жизнь прекрасна, но ужасно коротка.
идите, не скрывая чувств своих. Полюбите братьев меньших и больших. Пейте ласковое терпкое вино. Солнце в синих небесах на всех одно. И со мною пойте песенку мою. Обнимаю и целую и люблю. Не гневитесь, веселитесь каждый час. Мы живем на свете этом только раз. Удивляйтесь, влюбляйтесь без конца. И любовью одаряйте нам сердца. Раз, два, три, четыре. Выше руки, плечи шире. Дай Бог счастья вам вновь и вновь. 5, 6, 7, 8. Улыбнитесь очень просто. По-таджикски пьем за любовь. Раз, два, три, четыре. Выше руки, плечи шире. Дай Бог счастья вам вновь и вновь. 5, 6, 7, 8. Улыбнитесь очень просто. По-таджикски пьем за любовь. Раз, два, три, четыре. Выше руки, плечи шире. Дай Бог счастья вам вновь и вновь. 5, 6, 7, 8. Улыбнитесь очень просим. По-таджикски пьем за любовь. Раз, два, три, четыре. Выше руки, плечи шире. Дай Бог счастья вам вновь и вновь. 5, 6, 7, 8. Улыбнитесь очень просим. По-таджикски пьем за любовь. По-таджикски пьем за любовь. По-таджикски пьем за любовь. To'yga nega ku ato'y go'y. Ha, ato'y go'yda ku mana. Hamta go'yim. O tövbe. Tövbe. O ani خوشمادف تختسون و نیور تویبه. O نشونیدم نگویتون. O omdangiriton. Tövbe. Tursunov Rustam Jonakomba Jian Toyeva O Nashunidam Nagoiton O Omdangiriton Toyeva O Ani Shokirov Dadajon Hoji Dadajon Eliyor Pisartoyi Nevaratoyi O Nashunidam Nagoiton O omdangiriton رحمت اکو سلامت باشید اوضاعتون خسته نگردد دوستان عزیز به همه شما تشکر زیاد میگویم که با همین خورسندی اکو عزیز شد و شریک شدید به همه شما تشکر زیاد میگم خداحافظی میکنم در امان خدا باشید پناهتون خدا سلامت باشید خداحافظ